السلام علیکم، کیا حال؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو۔ میݙا ناں محمد وسیم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیم چائنا ولاگ۔ اڄ دی ویڈیو کرݨے پئے شروع۔ تے جیڑھے بھرا ساݙے چینل تے نویں، ساݙے چینل ضرور سبسکرائب کرن، لائک we کریسن، گھنٹے دے نشان کوں ضرور دبیسن تے آل تے کلک کریسن تاکہ ساݙی آوݨ والی ویڈیو تک پہنچ سڳے۔ بڑے عرصے بعد میں ویڈیو بݨا کے، تقریباً ہفتہ کھن تھی ڳیا، تھوڑا مصروف رہ ڳیا۔ تے چلو میں آکھیا اڄ دی ویڈیو تہاکوں، اڄ کولوں بعد اساں ویڈیو ڈیلی بݨیسوں تے ڈیلی تہاکوں ویڈیو اپلوڈ کریسوں انشاءاللہ۔ تے ہݨ میں اتھاں کھڑا رنجکا رلائی پیا، مینہ رنجکے دے وچ سب دیو سے تباہ کیتی ویندی ہے، رنجکا پھٹی ویندی ہے۔ اڄ انشاءاللہ ایکوں اڄ مریسوں، کہیں حال، کہیں صورت ایکوں اڄ مرݨے بھیݨ چود۔ تے ہݨ میں فی الحال آل دی ریڑھی بھری وینداں، جتھاں جتھاں رنجکا پھٹ ڳئے اتھاں آل کریساں۔ تے او پچھے ݙیہدے شاپر لڳا کھڑے، شاپر کیوں ٹنگی کھڑے؟ تے شاپر ایں واسطے ٹنگیا کھڑے تے سے ݙر ویندی، او سمجھیندی بھئی بندہ کھڑے تھیا۔ ول وی شاپر ٹنگیا سے، ول وی سے بھڑدی کھڑی، رنجکا ڈیلی دا پھٹ ویندی ہے۔ تے او ہݨ تہاکوں میں ڄل کے ݙکھیناں، اتھاں جیڑھا رنجکا پھٹیا پیا، او تہاکوں ݙکھیساں۔ اے ݙیہدے پئے جتھاں اے مٹی سٹی میں، ایں جاہ دا رنجکا پھٹ ڳئے یکا سے۔ تے ہݨ میں ایندے اتے آل سٹی کھڑاں، انشاءاللہ اڄ ایکوں سے کوں مارݨے۔ اے ݙیہدے پئے جتھاں خالی جاہ نظر آندی پئی ہے، اتھوں میں سے رنجکا پھٹ ڳئے۔ تے میں ہݨ اتھاں آل سٹیندا وداں۔ اے ہݨ اتھاں آسی جو سہی آل جو پیا ہوسی، کھاسی کائنا۔ اڄ آسی سے انشاءاللہ، ایکوں اڄ مارݨا ہے لازمی۔ تے ایݙو میݙا ہک سوتر ودے تھیا، اڄ تہاکوں میں ایندا ݙکھیناں۔ اوئے! ݙیہدے پئے وے، نکے نکے ݙو کیوٹ جیہے ٻال کھڑے نکڑے نکڑے۔ منہ دھوتا وی اڄ؟ کتھاں منہ دھوتا وی؟ منہ تاں یکا کالوݨ لڳی کھڑی ہے۔ بھئی ایݙو ویندی پئی ہے۔ منہ دھوتا وی تاں تیݙی اڄ ویڈیو بݨا پیاں۔ اے ݙیہدے پئے وے سارا سے گھاہ پھٹ ڳئے۔ ہݨ اڳے تھٻا چا ڳیاں، ہݨ اے ٻیا لدھے ایکوں چیساں ولا۔ ایکوں ریڑھی تے ٻلہا تے اسے ویندے پئے اڳتے، اڳتے وت آل سٹیسوں۔ تیݙی ویڈیو بݨدی پئی ہا، ایݙے ݙیکھو، اے نویں پہلوان آیا کھڑا اتھاں۔ ہاں، ایݙے ݙیکھ، اے اتھاں سے آندی ہے، اتھاں سے۔ ہݨ ریڑھی کر ڳئی خالی، پورا آل ایں ریڑھی دی آل جیڑھی بھری ودا ہمی، جتھاں جتھاں سے پھٹی اتھاں سٹ گھتی ہمی۔ تاکہ ولا اتھوں سے جیڑھا پھٹݨا سی، بہت ہی سی، ولا نہ آسی۔ تے امید کراں تہاکوں ویڈیو ساݙی پسند آسی۔ تے جیڑھے بھرا ساݙے چینل تے نویں ہن یار، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو، لائک we کرو، تے گھنٹے دے نشان کوں ضرور دباون، تے آل تے کلک کرن تاکہ ساݙی آوݨ ویڈیو تہاݙے تک پہنچ سڳے۔ امید کراں تہاکوں ویڈیو میݙی پسند آسی۔ تے اللہ حافظ۔